ها ها ٺيڪ آ ٺيڪ آ مان توسان ايندس ملڻ. ڪنهن سان پئي ڳالهائين واڇون ويڪريون ڪري. ادي حاجاڻي کان ته حال حوال وتم. حوال وٺيس پئي يا ڏينس پئي ته ابتو سبتو عيش پيا ٿا ڪن ۽ اسان هتي هوڙون پيا ٿا چٻاڙيون. ها ها چيومانس ائين ئي چيومانس پوء ان ۾ ڪوڙ ڪهڙو آ سچ ته آهي. توهان منهنجي ڀائرن سان سڙو ڇو ٿا؟ اڙي هڪڙو سڙي سڙي وڃي جيل پيو آ، تون سڙي سڙي وڃي سوڙهو ٿيو آهين. ٻن گراٺين وارو منهن وڃي ڇهه انچ جو بچيو اٿئي. اڙي انچ انچ جو حساب ڪتاب ٿي رکين، ڇو سڙندس تنهنجي ڀائرن سان دولڙي. اڙي هڪڙي ڳالهه منهنجي غور سان ٻڌ، اهي تنهنجا ڀائر آهن نه ابتو سبتو، انهن تي اسان کي ساڙ گهٽ ۽ قياس وڌيڪ ٿو اچي. ٺهيو هاڻي ٺهيو، تون منهنجي ڀائرن تي قياس ٿو ڪرين؟ خبر آ خبر آ، تنهنجو هيانء ٿو ڦاٽي منهنجي ڀائرن لئه. هاڻي هانء ڪونه ٿو ڦاٽي، منهنجي طرف کان وڃي درياء ۾ ٻڏي مرن. قياس ٿو اچي، قياس، ڪهڙو قياس خبر اٿئي؟ اها جيڪا مقادي تي ٻني ڏني اٿن هن لڪوڻ لعنتيء کي، اهو هڪڙو کڙو به کارڻ لاء ڪونه ڏيندن. سائين تون هي ڏسجانء، ڪجهه نه ملندن، رڳو ڀتر هوندا، ڀتر. ڀلي کائي وڃي، توکي ڪونه چونداسين تون وچ ۾ اچ. وچ ۾ اچي به منهنجا آڱوٺو وڃي ڀينگ ٿين. توهان ڀائر ته چاهيو ئي اهو ٿا ته ڀلي هنن جي ڀينگ ٿئي. ۽ اهو ابتو ۽ سبتو توهان جي غلامي ۾ اچن، پر مون به پنهنجي ڀائرن کي چئي ڇڏيو آ، ڀلي پنجو، پر نورل ۽ ڀورل جي محتاجي ۾ نه اچجو. تنهنجو دماغ آيو آجاڻي پتي فونن تي خراب ڪري پنهنجو مڙس ڇڏيو ويٺي آن، هاڻي تنهنجو به خانو خراب ڪندي. انهي جي ڪري مون مڙس جو تو زال کي حڪم آ ته پنهنجي ڀيڻ سان فون تي ڪڏهن به نه ڳالهائيندي ڪر. ته پوء اڳتي ڪو نه ڳالهائيندس مان فون تي حاجاڻي سان، اتي وڃي ڳوٺ سامهون ڪچهري ڪنديسانس. انهيء پاسي ويهين نه ته گوڏا مڙڻ کان ڪپيندوسانء. نڪ پٺيء ۾ ڏيندوسانء. وات ڪلهن ۾ هوندئي، ڪن تانوء ۾ هوندئي. مٺو، ڪيئن آيو آهين؟ پنهنجي پيرن سان آيو آهيان. پر هجن ها ته اڏامي اچان ها. منهنجو مطلب آهي ته ڇو آيو آهين؟ ڪو ڪم ڪار اٿئي ته ٻڌاء ته اڏار ڪر، ڪري نه ڇڏي ڀورل ڀور ڀور. ادي، مان به ته رهڻ ڪونه آيو آهيان. ڪجهه گهڙيون ويهي هليو ويندس. ڀلا به نه ويتئي. پنجن منٽن ۾ هتان پير ڊاهه. ها ٻڌايان ٿو. جيڪڏهن تو نور لايو نه پٽ ته نڪ هڪڙي پاسي هوندئي، وات ٻئي پاسي، ڪن وري ٽئين پاسي هوندئي. مان پکي آن پيار جو، پيار جي اظهار جو، مون کي ڌار جو نه مار جو. توکي ڌارڻ کان بهتر آ ته ڪو ڪتو ڌاريون نه، گهٽ ۾ گهٽ تو جهڙن واتن تي ڀونڪندو ته سهي نه. پڦاٽ، تنهنجو مڙس ڏس ڪيئن ٿو ڳالهائي. ائين ئي ڳالهائيندس تو جهڙن اڻ سڏيل مهمانن سان. پنهنجي گهر وڃي مرو نه ته پٽ مائٽ پٽن وار. تون منهنجو مائٽ نه آهين باقي منهنجي زال جي حساب ڪتاب ۾ ٿورو گهڻو مائٽ ٿي سگهين ٿو. ڇو تنهنجو مائٽ نه آهي؟ منهنجي مامي جو پٽ آ، منهنجو ماروٽ آ. مٺوء جي جيڪا پڦي آ، اها تنهنجي چاچي به ٿئي، سس به ٿئي ته ٿيو نه تنهنجو مائٽ. اهڙا جي حساب ڪتاب ڪندينء نه ته آمريڪا وارو جيڪو صدر هو نه ڊونلڊ ٽرمپ اهو به ڪٿان نه ڪٿان منهنجو مٽ مائٽ نڪري پوندو ها ڪا نه ڪا لکس ان سان ملندئي. هيڏي هن کي پاڻي جو گلاس پياري چل ٿو ڪريس نه ته اهو سڄو نه کڻندينء ڊٿو پيو هوندي ڊٿو. خالي هڪڙي پاڻيء جي گلاس جي ڪري ايڏي بيعزتي برداشت ڪيان؟ نه نه تنهنجي لاء چانهه ٺاهيان ٿي پوء ته بس نه. ها پوء اڃا ماڻهو ٿوري گهڻي بيعزتي برداشت ڪري سگهي ٿو. ترس چانهه ڪيان ته پي پوء توکي بڇڙو ڪيان ٿي. منهنجو مطلب آ ته پوء ڀلي هليو وڃجان. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.